نو بوي بايو دوست رفيقو ولو حسين چي دارن ديوان ولا مون حسين رضي الله عنه چي پیغام ديوان لبن چي بے حیائی کر دور بہرا روی کر دور ننگنا جو چون کر میان جوانا ختم وال از کر سودا خدای است خدای سنس رسول اللہ یہی چی پیغام یہی چی پیغام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دویا من شا است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کی بنا لا الہ است حسین اے میانی جوان میانی بھائی دبن شاہ تی چو حسین شاہ چکس بادشاہ جی چکس حسین رضی اللہ تعالیٰ نو دین تی چو حسین دین پناہ تی چکس حسین اگر حسین اسچ واقعی محبت کرک صرف اوشور کے دوہی ہوتا بلکہ پور عمر اگر تو حسین سے واقعی محبت کرک یہ حسینن فرمو رضی اللہ عنہ یہ حسین سے تعلیم تلچی دین تی ایتھی تلچی دین تی ایتھی تلچی بادشاہی تی ایتھی تلچی سے مقام تی ایتھی تلچی سے وقار تی ایتھی مگر لفظ حسین سے تربیت یہ سرٹک کیز امش تربیت کرمس جناب محمد امش تربیت دسمس چین تو مین پیغمبر جناب نبی الاولاق حسین اس لیے میانو جوانو میانو بزرگو تو میانو دوستو اس سے لڑے یوس یزید اقتدار حوس مگر حسین اس اس نے امی چیز کہیں تے تما تیل نیر ہانو سن شریتن بچے ہت مانی تمس کی پتہ تمس ماچ پتہ ال میدان کربلا اس کن دراو مدینہ پر مکہ کن ووت پتل مکہ کن سکرن سفر کو کوفس کو عراق اس ایک جائے وہ دمنک میں انو یارو یا کیا منن دمنس یتھز منن کربلا یچوانن حسین رضی اللہ عنہ فرمونک بس وسو پنیو گریو پیٹ لگیو کیا دی ٹینٹ خم حضرت کیا دی دنگ یہی چھ سجائے یہی چھ سجائے یہ مجائی ہم نشاندی کرمس چھ جناب محمد اب اس سے آگے ہم نہیں جا سکتے گوڑنیت یہ وقت رکو حضرت امام حسین رضی اللہ عنہ سرکو حضرت حر رضی اللہ عنہ کیم حضرت حر حر یوس تم ساتھ یزید سنجس لشکر سن امسوس اقصاص لشکر سن کوتا یل امام حسین اس لوگ گیراو کرنی ز ماہ محرم الحرام چنگو کچھ دوی ماہ محرم الحرام یم دو حر رضی اللہ عنہ تو تاو ام کر غیراو حضرت امام حسین امام حسین اندو بس کیا دلی دنس نحکت بچ برونٹ ترائیت نحکت بچ پت ترائیت یہ وہ تس واپس امام حسین کیا اس دنس یزید کا یہی حکم ہے یزید سنچو خدایا سونیت یون کر قبول از کر سان نی کر زین دس آمین و صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحابہ اجمعین وزد حاضرین اللہ تعالی اس کن چھو لاکھ لاکھ شکر تو سنا یم پاک ذات خداین ایسی نماز مغرب دیت با جماعت ادا کرنو توفیق نماز مغرب پد دیتن ایسیت پنیس پاک گرس من جمع گسنو توفیق
حمد و ثنا پد غیث اللہ تعداد درود جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وسلم پر اندس محبت عشق طلولس من تو تب یت جمع سپدی تو چونکہ از گو بیک لٹن یت مسجد پاکس من تہ سویت ملاقات اللہ تعالیٰ کرنی ملاقات قبول از امام عالی مقامن ہند دو چلان رضی اللہ تعالیٰ عنہ امی حوال کر بہ تہ سویت کی گفتگو دیو اللہ تعالیٰ اس دین جذبہ عطا کر دیو اللہ تعالیٰ از سان اربن گنہن پرد کر ان شاء اللہ تو چونکہ امام حسین سے شہادت اس دین خطر اک سو شہادت اس کائنات من یمچ مثال چکے یس شہادت عظیم اسلامک یل گڈنک رت یوان یہ شہادت سیتی گسن سٹار یل اسلامک آخری رت یعنی ماہ ذلحجہ یہ قربانی پٹھی گسن اختتام قربانی گڈنت تہ قربانی آخرس لیکن قربانی تو قربانی فرق قربانی تو قربانی ابراہیم علی نبینا علیہ السلام سے آن سر میان وت من پن ٹوٹ چیز قربان ست درو ٹوٹ چیز قربان کر آئے آز مسجد پاکس اندر لیکن یہ ازی یوت کی بلکہ انسان گھ کنٹینیو کوشش کرن مسجد پاکس من ین بدقسمتی اس اک دہن حضرت امام حسین یاد کر یہ المیا ہے کہن رتن اس امام آسن بہن رتن مشد گو مگر یہ عام محرم چیون اش سری ون اش داغدار حضرت امام حسین رضی اللہ تعالی ورس اپوز ڈکیتی سور ناجائز شراب بے حیائی اچھن روک تھام مگر یہ عام محرم چیون بس خدا سے بس اتنا ہی دین نہیں ہے میانو جوانو میانو عزیزو میانو بھائیو یتوی شن دین دین چھک پنی زندگی منز اپناون حضرت امام حسین رنگ ناون پنی زندگی منز تو اس لیے اس اہل سنہ والجماعت اشن سارنی صحابن سیتن محبت کرن کیا نبی تاجدار فرمو الصحابی کن نجوم مین صحابہ چ آسمانن ہندن تار کن ہند ایت فرمو کن فلینی چو تو فلینی چو نہیں ایت فرمو کن صحابہ یمت نبی صلی اللہ علیہ وسلم بظاہر حیاتی مز پان دیدار کر ملاقات کر جناب محمد اس پہ ناو کیا صحابہ مو بذات خود حضور سے کیا کر ملاقات نبی تاجدار فرمو یمو کی مسیت ملاقات کر بحالتی حیاتی من زندگی من تم کیا سب دی صحابی تم اس نبی تاجدار اس پر تاجدار فرمو یم تی صحابی چی یم چی تارکن ہن یس یم سن دامن ریٹی سلی بھی ہدایت کیا لگ مطلب گون کیا اس رٹو حضرت علی کرم اللہ وجل کریم سن دعمن حضرت ابو بکر صدیق اس کرو مخالفت ایسا نہیں اگر چا علی سن دامن رٹو ابو بکر صدیق سن چ محبت یشمان اول خلیفہ یشمان خلیفہ اول
اگر علی المرتضیٰ سے محبت کرو فاروق اعظم سے محبت کر، اگر حضرت علی کرم اللہ وجہ الکریم سے محبت کرو چشی ضرور حضرت عثمان غنی زنورین رضی اللہ عنہ سے کیا کرو، چشی بلال حبشی سے محبت کرو، چشی عبدالرحمن بن عوف ام سے محبت کرو، طلحہ بن زبیر ام سے محبت کرو، یم تی صحابہ یمن سارنی صحابن سے کیا کرو، تو اس لیے آج امام علی مقام سندس محبت مزید جمع گمی نسبت اثر نسبت یت یت چیز سیت نسبت آس تمہ ضرور تمہ چیز نسبت اثر میلان چھنا اش نسبت حضرت امام حسین رضی اللہ عنہ سیت ونکن یت محفل گو اس گچھ امہ چیز اثر آس اثر یم آئی کہ اس گسو نماز تراون ول آ تراون ول گسو کتان آس واللہ یہ چھ فضول بہت آ سڑکن پہ دکان پہ فٹ پاتھن پہ فضول فضول اذان چھنا گسان اس تس سے مس گسان اس گسو کت مسجد ادی یہ نیری اپ دپے بزے امام حسین سے کیا کر ہے نماز آج فرض تلا یہ پر امام حسین نگر میدان کربلا میں نماز ادا امام حسین رضی اللہ عنہ نے دس اج درس دبن نہ تو پر نماز کریو قائم چھ مین نبی پاک سن دین ات کر زم کیا یترو تاج دار پت کن دن حسین اس دین کے لیے اپنے بچوں کو بھی قربان کرنا پڑے تو کر دینا لیکن دین پہ کبھی آنچ آنے نہیں دینا، وہی کیا میرے حسین اتمن شو سبق اتمن شو عبرت اتمن شو میان جوانا چان تو میان خاطر ہدایت ایشن لڑائی یہ جنگ اقتدار کے یہ دنیا ہچ لڑائی کے یہ کرسی ہند لڑائی کے یہ تمس نا تاجدار سن نواسا یہ تمس پیغمبر علیہ الصلوۃ والسلام سن نواسا یم نظام دنیا ترجیح دیت یم تاجدار نظام یم نظام دنیا اعلی زون دبن میں کیا کروں یہ دنیا میں کیا یہ دنیا کروں یہ مسکور حضرت فاطمہ رضی اللہ عنہ بس حضرت فاطمہ نبی تاجدار چھنا آخری کور چھنا تاجدار محبت کوتا اس اس کرن دبن ال تاجدار اور سیون فاطمہ اس تھود وطن یا یم سات نبی تاجدار علیہ الصلوۃ والسلام اور یا فاطمہ اس تھود وطن یا یل فاطمہ اور یا نبی تاجدار اس تھود وطن یہ کوتا محبت پتہ اس پن سین مبارک سیت رٹن پتہ اس جبیر مبارک بوس دیوان پتہ اس ماری آس ٹائم یلائی تراوان صحابیو کو عرض چاٹی نبی کیا دلیل تم نے فاطمہ کے بدن سے مجھے جنت کی خوشبو آتی ہے اچھا سو فاطمہ یہ ہے چاہے کہ دو امی شیخ یارن ایت انمین مدینی کہ توف فاطمہ یہ محلچی توف دلس کیا یہ محلچی سنسن زکر یم کرتو قبول فاطمہ تلت ایم لگ پنن بازوی مبارکن اور ان تشریف جناب محمد ایم وش پنن کوئر سنسن کر زلائی کلام کرن تم آئی پنن کوئر سدکے یم آئی کرنوس فاطمہ از گئی پنی جائی خیال دبن اما از کیا از رٹس نتا ایدارن تم آئی نالمائی از کیا از کرم نبی تاجدارن بوس ممت تاجدار ناراض حضور تاج حجر مبارک اسم دوان درائی حضرت فاطمہ تو زہرہ یہ گئی امت چو ماج حضرت عائشہ صدیقہ رضی اللہ عائشہ عزاو تاجدار اور تم آئی کرم کلام یم آئی کرانوس تم آئی کرم پیار مسوید یم آئی کرانوس خیر چھا دنس فاطمہ امی موجود چشیدن سنسین ذکر لگویتی پسند گو جناب محمد رسول اللہ
فاطمہ رضی اللہ عنہ فرماون مے دو بیم کر بنیا مین باب است مے درمیان رکاوٹ سبب ادرائی یہ گئے جس دم نیم من دیمن کو دا دگ نمن کرن ایمن نیم پوس درہم دینار ایم بغرین غریبن مسکینن موتا جنم تاج دارن بو درے مبارک از منشور اے عائشہ یہ کو چور نس تاج دار جو حضرت فاطمہ کو سونے کے کنگن تھے وہی بیچ ڈالے جو ان کو پیسے آئے وہ پیسے غریبوں میں بانٹنا شروع کر دیا دائیدار راوندر نیبر ایتی رٹن پنن کور نال مجھ دنم یعنی گبرا ہم دنیا میں آئے ہیں لیکن دنیا کو کبھی ترجیح نہ دینا اللہ تعالیٰ فرماون بل تسرون الحیات الدنیا والآخرت خیر وابقا ایمان گبرا دنیا چی آخرت خود اللہ اللہ آخرت چی دنیا خود بہتر میں ایمان گبرا یا دنیا زیزن ترجی کے یو چی لازا یو چی زوال پذیر یا چی ایک نت ایک دو فان گسن وول بچپن سے لے کر جوانی تک میری میرے نبی نے اپنی بیٹی کو صرف آخرت کی محبت سکھائی ہے دروس گبرا صرف کرز محبت کا دنیا سے گو یمس نبی تاجدار وئی بڑ بابا یمس نبی لولاک وئی چاس سنا یہ کمیس چھ بڑ باب یہ کمیس چھ نبی تاجدار نبی وی چھ بڑ باب جناب محمد نبی تاجدار چبڑ باب حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وان یہ مس کور نبی تاجدار دنیو محبت تو حسین رضی اللہ عنہ اس کج تھیا دنیو محبت دن بیٹے والا میدان کربلا سمزا چی شہید گزن میانی گبرا دین بابت میانی گبرا اسلام بابت میانی گبرا یہ بھی دین کی خاطر مگر حسین بابا سی چک نبی تاجدار ملک مختار تلاون خدا اسم مطرامت امتحان اسم ایمان باب تلاز کر دعا اکیانا دعا کری جناب محمد رسول اللہ لیکن میرے نبی نے دعا ضرور کی اما میان نبی کل دعا درمیان خدا یلمین حسین پنی کشم شریت علی اسگر گتی شہید ایمان ربا تم ساتن دیزس صبر صبر کی جام کرزس عطا صبر کرزس عطا اے میانو بوئے بائیو دوستو درفیقو ولو حسین آچی درن دیوان ولا میون حسین رضی اللہ عنہ آچی پیغام دیوان دبن چی بے حیائی کر دور بہرہ روی کر دور ننگنا چو چن کر میانی جوانا ختم وال آز کر سودا خدای سو خدای سنس رسول اسوئی یہوی چی پیغام یہوی چی پیغام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دویا من شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کی بنا لا الہ است حسین اے میانی جوان میانی بائی دبن شاہ کی چو حسین شاہ چو کس بادشاہ جی چھو حسین رضی اللہ تعالیٰ عنہ دین جی چھو حسین دین پناہ جی چھو حسین اگر حسین اسیت واقعی محبت کرک صرف اوشور کے دو ہی ہوتا بلکہ پور عمر اگر تو حسین اسیت واقعی محبت کرک یہ حسینن فرمو رضی اللہ عنہ یہ حسین سے تعلیم تلچی دین تی ایتھی تلچی دین تی ایتھی تلچی بادشاہی تی ایتھی
تلچیچ مقام تیتی تلچیچ وقار تیتی مگر لبز حسین سنس تربیت ینسر اٹک کیاز امش تربیت کرمز جناب محمد امش تربیت دسمز چونت مین پیغمبرن جناب نبی لولاک حسین اس لئے میانو جوانو میانو بزرگو تو میانو دوستو اس سے لڑے یوس یزید اقتدار حوس مگر حسین اس اوسن امی چیزک کہن تی تما تیل نیرہان اس شریتن بچہت مانی تم اس کی پتا تب اس ماش پتا ایل میدانی کربلس کن دراو مدین پر مکہ کن ووت پتیل مکہ کن سکرن سفر کوت کوفس کو عراقس کو اکی جائے وہ دمنک میں آنے یارو یا کیا منن دمنس یا تھز منن کربلا یا چھ منن حسین رضی اللہ عنہ فرمونک بس وشو پنجو گریو پیٹ لگیو کیا دی ٹینٹ خم حضرت کیا دی دنو کی ہوئی چھ سجائے یہ چھ سجائے یہ مجائی ہم نشاندی کرمس چھ جناب محمد اب اس سے آگے ہم نہیں جا سکتے گوڑنیت یل وقت رکو حضرت امام حسین رضی اللہ عنہ سرکو حضرت حر رضی اللہ عنہ کیم حضرت حر یوس تم ساتھی یزید سنجز لشکر سن امسوس اقصاص لشکر سن کوتا یل امام حسین اس لوگ گیراو کرنی ز ماہ محرم الحرام چندو کچھ دویم ماہی محرم یم دو حر رضی اللہ عنہ تتعاو ام کر غیراو حضرت امام حسین امام حسین دنس کیا دلی دنس نحکت بچ بروٹ رہی نحکت بچ پت رہی یہ وہ تس واپس امام حسین کیا دنس یزید کا یہی حکم ہے یزید سنچو ابن زیاد بہکت نہ ژٕ نہ برونٛٹھ ترٲوِتھ نہ پتھ ترٲوِتھ اتہِ آو بند کرنہٕ امام حسین رضی اللہ عنہ مگر حر رضی اللہ عنہ چھنہٕ خبر امام حسینن ہٲے أمِس خط کیاہ ہٲنس دوٚپنس اے حر دلیل بہ آس یور بلاونہٕ نہ کیاہ آس بہٕ پانے أمۍ تُلۍ خط یِم ٲنۍ حضرت حر رضی اللہ عنہ حضرت حر رضی اللہ عنہ ترٲے سر مبارک بۄن کُن مگر کٔرِتھ ہیٚکیا نہٕ یہِ کیازِ أمِس اوس اکھ ساس لشکر سۭتۍ أمۍ دوٚپ اگر بہٕ أمِس پٮ۪ٹھ مہربان گوس شِکایت واتہِ بچنا مُشکِل تھا مگر یہِ اوس وۄنۍ ژوٗرِ ژوٗرِ یِوان کَرُن کٔمِس امام حُسینَس سۭتۍ نرمی کرن زیادتی کرن أمِس سۭتۍ زیادتی کرن أمِس سۭتۍ دۄہ گٔے گُزرن ییٚلہِ گُزرن دۄہ گٔے منٛزٕ گوٚو کالا تہِ آو تریش تہِ وۄنۍ بنٛد کرنہٕ منٛزٕ گوٚو کالا یِمن آو وۄنۍ دھمکی تہِ دِنہٕ منٛزٕ گوٚو کالا یِمن آو وۄنۍ تمام چیٖز بایکاٹ کرنہٕ امام چھُ دۄہ کھۄتہٕ دۄہ وٕچھان پانس پٮ۪ٹھ کیاہ گژھان سختی امام چھُ اہل بیت یتھ ہارن پٮ۪ٹھ وٕچھان دۄہ کھۄتہٕ دۄہ گژھان ظُلم ییٚلہِ ووت نو محرم الحرام امامس باسیٚو نہ وۄنۍ ہیٚکہِ نہٕ ییٚمہِ جنگہٕ ورٲے کانٛہہ اعلان کانٛہہ چیٖزٕے گٔژھِتھ یتھ چھُ اکُے حل سُہ گوٚو کیاہ جنگ امہِ بغٲر چھُنہٕ یتھ کٕہٕنۍ تہِ سلوٗشن ییٚلہِ نو محرم الحرام آو امام حُسینن کٔرۍ سٲری پنٕنۍ اہل بیت جمع یِم دُسَتتھ یار أنِن یِم أنِن جمع کٔرِتھ أکسٕے خٲمس منٛز ییٚلہِ شامس بیٖٹھ امام حُسین کھوٚت تھزِ جایہِ پٮ۪ٹھ تہٕ لوگُن یِمن کیاہ کرُن یِمن دُسَتھن یارن اتھ منٛز چھِ بُزرگ اتھ منٛز چھِ بچہِ اتھ منٛز چھِ خواتیٖن اتھ منٛز چھِ جوان اتھ منٛز چھِ تمام اللہ اکبر یِم أنِن بُلٲوِتھ امام حُسین ووتُکھ دوٚپنکھ ہو میانیو یارو نبی سٕنٛدیو غلامو ییٚتہِ گٔے دۄہ کھۄتہٕ دۄہ ہیٚژٕن وۄنۍ ظُلم گژھُن دۄہ کھۄتہٕ دۄہ ہیٚوتُن اَسہِ پٮ۪ٹھ زیادتی گژھٕنۍ چھُنا صلاح یِمن چھِ لڑٲے مےٚ سۭتۍ مےٚ توٚر فِکری یی یِمن چھِ زیادتی مےٚ سۭتۍ لڑٲے مےٚ سۭتۍ مگر تُہۍ چھُو بےٚ گۄناہ یتھ منٛز تُہۍ کٔرِو کٲم تُہۍ نیٖرِو مدیٖنہ واپس تُہۍ نیٖرِو
چمن واری از کال از نزیت گرن یوال برن امام حسین رضی اللہ عنہ مگر اچن نیرن قدر کا تیارے امام حسین الباسو زہرہ چیمن شرم یمن زہرہ چیمن شرم یمن حیاء یمن یمن نیرن مگر یمچ دبن نیرن کت بڑن اچو سونگ دزون ایم گوری سونگ چھت امام حسین اگر تھی نیر نیرو بہ کرو ژونگ چھت تاکہ تہ گھ شرمندگی گھن تہ گھ شرم یین کی امام حسین یل ژونگ کور چھت چراغا گو چھت گو روشنی گئی چھت خمس مز گئی این گٹ اللہ مز گو واریا کال امام حسین زول بیئی ژونگ دپن وچھا بہ کس کس یت درامت امس باسو زہر آسن ساری درامت اللہ مگر یل ژونگ زولک اس یت بہت سوس تتی بہت نیر چھ کھان کیا نام بے لوگ امام ان واض پھر دک لڑائی چن مے سن تم بچن کیا خود کسا ان کس قصور ان کس خطا تھی نیوک پن بچہ تھی نیوک پن اولاد بی کورن چراغ چھت سوم کورن چھت من گو کالا بی زول اس یت تی پڑا تریم لٹ سوم چھت کورن ون بی زول ات گو یار کھڑا امام حسین رضی اللہ حسین اگر صبح تک آپ ایسے ہی چراغ بجھاتے رہے جلاتے رہے لیکن اب اپنی جگہوں سے نہیں ہٹنے والے اس کیا رویت کا صدر خدمت جناب محمد رسول اس کی آیت گزو کائنات کس پیغمبر علیہ السلام و السلام عزیز اسما دفتائی دار علیہ السلام توی کتروہن میون حسین کربلی کی مدان اسمس تنہا توی آئی واپس تیم کربلی کی مدان بیڈن یہ وہ تس امام حسین وہ تو واپس دبن خیمانیو یارو اہل بید یدارو ولا باون قیامت کی دو پانی تائی دار دبن میانی نبی من حضر دی میں یہ جازت یہ مزر سی میں یہ تھے بڑھ تل می تجے میں نازو سین خیال ام کرن استریش بان بنا جبن تائی پیڑ کھسن کے یہ وجل واپس حسین اس مرو تیچے اس ویچ بچو تیچے اس ہم یہاں سے آپ کو اکیلا چھوڑنے کے لیے تیار نہیں ہے غلامان مصطفیٰ جان دینے سے سر رہ جائے یا کٹ جائے کوئی پرواہ نہیں کرتے محمد پہ سب کچھ لٹانے چلے ہیں حسین آج سر کو کٹانے چلے ہیں محمد پہ سب کچھ لٹانے چلے کو کٹانے چلے جو بچپن میں نانا سے وعدہ کیا تھا جو بچپن میں نانا سے وعدہ کیا تھا اسے کربلا میں نبھانے چلے ہیں اسے کربلا میں نبھانے چلے ملے گا نہ تاریخ میں ایسا غازی کہاں ملے گا ملے گا نہ تاریخ میں ایسا غازی لگا دے جو اولاد کی جان کی بازی لگا دے جو اولاد کی جان کی بازی دکھائے کوئی ان کے جیسا نمازی دکھائے جو کو دکھائے کوئی ان کے جیسا نمازی جو سجدے میں گردن کٹانے چلے جو سجدے میں گردن کٹانے چلے ہیں جو سجدے میں گردن کٹانے چلے ہیں محمد پہ سب کچھ لٹانے چلے ہیں محمد پہ سب کچھ لٹانے چلے ہیں حسین آج
सर को कटाने चले हैं, हुसैन आज सर को कटाने चले हैं। बड़े नाज से जिनको पाला नबी ने, बड़े नाज से जिनको पाला नबी ने, जिन्हें रख पलकों पे मौला अली ने, जिन्हें रख पलकों पे मौला अली ने, जिन्हें फातिमा बी ने झूला झुलाया, जिन्हें फातिमा बी ने झूला झुलाया, जिन्हें फातिमा बी ने झूला झुलाया, वही तेरे सीने पे खाने चले हैं, वही तीर सीने पे खाने चले हैं, वही तीर सीने पे खाने चले हैं। मोहम्मद पे सब कुछ लुटाने चले हैं, मोहम्मद पे सब कुछ लुटाने चले हैं, हुसैन आज सर को कटाने चले हैं। जो बचपन में नाना से वादा किया था, जो बचपन में नाना से वादा किया था, उसे करबला में निभाने चले हैं, उसे करबला में निभाने चले हैं। यही कह के अकबर की तलवार चमकी, यही कह के अकबर की तलवार चमकी, इधर आ सितमगर, इधर आ सितमगर कि क्या, इधर आ सितमगर देता है धमकी, इधर आ सितमगर क्या देता है धमकी। जो अकबर निशानी है शाह उमम की, जो अकबर निशानी है शाह उमम की, अली का वो तेकर दिखाने चले हैं, अली का वो तेवर दिखाने चले हैं। मोहम्मद पे सब कुछ लुटाने चले हैं, मोहम्मद पे सब कुछ लुटाने चले हैं, हुसैन आज सर को कटाने चले हैं। हुसैन मैदान करबला सुन इमन यारन वानन तो नीरियो, मगर अतन नियरन नौ मुहर्रम रातस करन किम सुन इबादत, अहले बैत अतहार छ रातस करन रब सुन इबादत, मगर यजीदी लश्कर छ रातस करन शैतान सुन क्या, हम करन इबादत खुदाई सुन निबर किन चवन यजीदी लश्कर शराब, ये मनावन खुशी यम दबन आस फसो इमाम हुसैन वन त्राव हुन वन त्राव हुन, मगर हुसैन रदी अल्लाह नु चुक यम तद यम पन्निस कौलस बेट मिसाय मन हुसैन सकर बयद यजीद अस इस त्राव हुन चोन सोरी कबील याल आयाल याल हुसैन वो तो कभी नहीं, मैं शराबी के हाथ में अपना दस्त पाक नहीं दे सकता। ये सौदा गैसी अत पर कंप्रोमाइज गैसी, हुसैन ते रोज लड़न खतर तैयार हुर यूस किम सिन तरफ उस लड़न यजीद सिन तरफ, मगर याम जंग स्टार्ट गो याम जंग अत्याव क्रहुन लिबासा लगित क्रहिन पटा लगित अल्लाह अकबर अतल ब्रोड कुन वोत एम वोल पनन पर्द बोन दमनस क्या दलील दमनस हजरत मैं हुर हूँ। इमाम हुसैन वन बुस तुर चुस तुमस क्यों आया, तुम मैंने यजीदी लश्कर को छोड़ दिया, हुसैन का लश्कर इख्तियार कर दिया। और तामोस हजरत हुर पहला शख्स रास्ता रुकाने वाला हजरत इमाम हुसैन को हुर था, लेकिन हुर ने शैतानी लिबास को छोड़ दिया। अब इमाम हुसैन के सब में खड़े हो गए अलशन मिंबरी शरीफ गड़ी वन सोरी हुर वन के अलशी वन वन हजरत हुर क्या इमान वन हजरती हुर रदी अल्लाह ताला अनहु क्या दलील दपन एम त्रो यजीदी सुन लश्कर ये गो शामिल हजरत इमाम हुसैन सिन लश्कर सम ये अत शामिल गो दन हुसैन मेरी इजाजत मेरी इजाजत दमस कब चीज खतर दनस पहला जंग मैं करूंगा कुनुकीर लाइब हुसैन अली अली जज्ब उस रदी अल्लाह ताला अनु हुसैन के जज्बे बढ़ने लगे अजोस हजरत वहाब बिन कलब रदी अल्लाह कलबी रदी अल्लाह ताला अनु ये मिस सिर्फ अर्दा अर्दा रियत अर्दा दो इस गमित खांदर कर मुझे याओ ना इमाम नजीजाजत निशारदाई दो गमित खांदर कर मुझे
کان پرواي اي مياني جمانا يچ ريت وادن نکاح کرمي دي لاسن گمي دي اشن ريت وادن چلن پت کیا فنکشن اشن چکری چلن کسا مي گور نووي نووي خاندار سمچ امس نبي سند غلامس امل ووج دبن دينس چی اسلامس چ ضرورت جوانن هيو يگو اردار اندان بهن هم خاندار پرمون مهون جوان يا حضرت امام حسين سند دربار من حضرت مدي اجازت بنير لڑنے اللہ يكي بعد ديگر يل جنگ سٹارٹ گو جنگل جاری لوگ جنگل لوگ گسنے اچھی کے بعد دیگر سہری گسن کیا شہید چھنا گسن اور چھ ساسن من لشکر یور چھ دوستت یار آتما چھ کمزور دی آتما چھ بچے آتما چھ خواتین یم کوتا پوشن کمن ساس ہوئی دن مگر اشنا امتحان کمیس حضرتی اچھ امتحان حضرت ابراہیم علی نبینا علیہ السلام شنا مثال من ابراہیم والا رب جی دبن میانی وجمل گر ڈور چیز قربان یہ دراو یہ گو حضرت اسماعیل علیہ نبی علیہ السلام میانی گبرا میان وچ خواب دنس گبر میانی مالیا کیا خواب وجل انی ارا فی المنام انی ازبہو کفنظر مازا ترا اے میانی گبرا میان وچ خواب وزبا کرن چوین کیا رائی یہ چوہ تو زنہ میں آنی بابا یلسے خواب جد والگین چون پروائی قال یا عبد افعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین اسماعیل و تو بابا کین چون پروائی سکرتی یہ مکچہ حکم جدی پروردگارن سوچان پنن جو ان قریب صبر کرن والن ماں ابراہیم درا زبا کرنے پنن بجس اسماعیل چھپکن ابراہیم چھپکن عرشک ملک گئی پروردگار اس مولا رکاون حضرت اسماعیل رکاون حضرت ابراہیم یہ حضراوی بل بڑ زبا کرنے ابراہیم اسماعیل علی نبی علیہ السلام یل پدر درون اسماعیل و تودن بابا یل میں زمین از بیٹ دراوک نون کل تھے جبون کندن گبرا کیا نمنا اگر جہور کندھوود خبر چما پیئی مینس معصوم رویس کن نظر تچمائی آر انصاب مائی میانی بابا عجب من گبرا والکی چھو پروائی یہ لکون کن دھون سر مبارک اسماعیل شراکن انتیل ین حضرتی حلق نازف ابراہ اسماعیل علی نبی علیہ السلام اسفرن بسم اللہ مگر اتنی شراک زبا کرن کی اللہ اللہ ابراہیم وہ شراک کیا دلیل مینس اسماعیل سن گردن شاییز خطرناک کس شک نیمز پورن کی اور گئی اس آواز نزائی اسماع ابراہیم سچام اکلت منن بسم اللہ اللہ اکبر مگر رب چند بندو سجلڈی مینس اسماعیل اس خاش گچ اللہ تعالیٰ تو بچاؤن حضرت اسماعیل علی نبینا علیہ السلام ایم شرائع کے تل یہ مشرائع کی ہنس قوم چھ کیا کریں رب اس تو رب قانون بدلاؤں رب اندب شرائع کی چھو ان قوم چھ خاش کروں مگر آز بدلاؤ پانوں آز چھو چھو ان قوم خاش کروں آز چھو چھو ان قوم بچاؤں کیا میدانی کربل اس مزدہ کیا نا پروردگار اس امام حسین بجاؤں تجاسنا سوئی قدر مطلق سوئی پروردگار سوئی رب العالمین ستگیت مزدہ کیا نا یزیدی لشکر اس طلق اس طلق بیڑ کرون تجاسنا امام حسین اس تجانا دعا کرون اور جند منتریشن نا ہوئی تجاسنا اگر تمیش پتا یہ چھو امتحان تمیش پتا یہ چھو میں فرمومت جناب محمد رسول اللہ تمیش پتا مین بڑی بابن چھو میں آنی خطر ایم خطر دعا کرمت امام چھو ادن یہ چھو جن کس کس گزن شہید اشی من انند جمع کرن خمس کن ازند سر مبارک بون کن ترامن آجاو حضرت قاسم رضی اللہ عنہ نبر نیرف یو سمیل پنیل بوئی سنمان دوست حضرت حسن رضی اللہ تعالی عنہ سن یہ لے مزمو چن زیرال یت تلوار دست باگس دستار گنیت امام اس پہ نظر مزکن تو چشموں کن و تو زوجدن بیٹے تجھے اجازت نہیں دے سکتا کیونکہ تو میرے بھائی کا امانت ہے
بنہ گدنس میدان کربل اس کندروی میانی گبرا ساچک میامانت پنجل بھائیس امام حسین سنی لگتی جگر ام کڑا کتویز اللہ کڑا مکڑ یہ دبنس بابا یا چمین بابا تم ساتن جدمد میں دبن یہ لچہ پیتر آئیسی مصیبت از من تم ساتن حیجز یہ پرچی اللہ یل حسین انی پرچی وش اج بڑ گیا وچن اللہ بھائی اس لکم دبنس گبرا یل میون بھائی مصیبت از ملائشی تم ساتن نیرز تمیل بھائی اس مینس مدد کرنے اللہ اللہ یل حسین انی پرچی وش اللہ امیز و چشمانی مبارکو گینوش نال مجروٹم حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ تم بیٹے اب کیا کروں اب مجھے کوئی چارہ نہیں ہے رخصت کرا حضرت امام حسین میدان کرب و بلز کن پنی سمیل باب ترس اللہ اے میانو جوانو کس کر پنی امیل نجیس رخصت امیش پدائین اور واپس کے امیش پدائین امیس انتیر اور امیس لگن تلوارین زخم اما چھو بھاگ گئی اما چھو بوجھ ہے اما چھو تریش ہے اما چھو کمزور گمیت اللہ اما کیا دلیل گئی والا میانی جوانا کر کر بلوک مدان یاد سپرکنا ونی نماز فجر سپرکنا ونی نماز زہر سپرکنا ونی نماز عصر ایچا کربلا بوزنو یوت میانی جوانا عمل چھنا کرنیت گر حدا حسین انا پندر کر کر فدا امی دین بابت میانی جوانا چنا چین گر فدا کرن چنا چین اولاد کربان کرن چاہمون نئی صرف پانچن وقت نمازن کیا کرن روش کرن حضرت زینب نیرن اندر نیبر امیل وشپنن یکتی جگر اکتیار حضرت شہرہ بانون وش رضی اللہ عنون حسین ان کو رقصد حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنون میدان کارزار سنیل نیرن لڑن لڑن میل شہید گتن حضرت قاسم رضی اللہ عنون حسین بیمن پتر اے میانی خدای صبر کرتا میانی ربا صبر کرتا حسین وننی من ادا تایا انوال بلویت اما گئی تو انی خد کیو رو کیو بنیو باچو سن نواس جناب محمد رسول اللہ تہے نماز پرو تہے کلم چھو پرمی تہے کلم لا الہ الا اللہ چھو پرمت اما تہے کت بڑی کرو یہ واد وفائی یہ بے وفائی کت بڑی کرو میں سیجن اما میں کت بڑی اندیتو تہی دوخ تہی اے بلائیت انوس تہی اے ید انوس اللہ اللہ اے میانو جوانو تمیانو عزیزو یعنی قاسم رضی اللہ عنہ شہید گو ہم پتن ان خمس کن پردہ نشین خاتون اندرہائی رضی اللہ عنہ اندرہائی نبر اموش قاسم رضی اللہ عنہ گمت کیا کہ ایک دیت زخواب آئی یہ کیا مصیبت ہے یہ کس ظلم یہ کس مصیبت یہ من کیا گو یہ مچنا نماز پرنویل یہ مو کیا جی بنائی اس قید یہ مو کیا جی بنائی اس بندی یہ مو کیا جی کر دریش اس بند اس کیا جو کھومو دی من اس کو اس لڑے یہ من سویجن اللہ اللہ مگر اور چن بوزن خدر کا کیا جی اور چنہ دنیا گومد گلیب اور چنہ دنیا دیری گومد گلیب رب فرماون تیم لگی مودب شاید چنہ زیم دنیا نیرو ان الذين لا يرجون لقاءنا وردوا بالحياة الدنيا رب دا بندی ملکی مودب شاید چنہ نیرونیم دنیا کی شاید چو سائن خطر دنیا بیتھر ایمن بیٹ یہ دنیا دولت کمن ایمن آونا عجی حتا یہ مزوشت نبی سن لول چو چلن اس کرو نا ست تاجدار سن نواز کیا شہید ایمن ما آو بوزن الشیطان نفس شگسن گالب اچھن پت باسینی شوز با کیا کرا گناہ کرا نفس شنہ گالب گس جوانن منز تی بزرگن منز تی ماجرن منز بینین منز ایمیس تی نفس گالب چھو گس امیشن پتی گناہ باسن کیاز امیشن نفس امسات ای گو یزیدی لشکرس ایمن گو گالب گس نفس یمن رود بوتھ یادی بوتھ ما چھ نواس جناب محمد یمن رود نامی خیال اکی گئی سیری شہید ادرائی حضرت سکینہ رضی اللہ عنہ چھنو پتھر اندر گئی خیمس میں
اندر آئے سکینہ، یہ گئی دوان دوران حضرت عباس رضی اللہ تعالی، حضرت عباس عبداللہ بن عباس رضی اللہ، عبداللہ سنیچو حضرت عباس رضی اللہ تعالی، یہ گئی سکینہ امیس نش حضرت امام حسین سن لخت جگر، اے عباس اے باب تریش لائج گئی میں گس کیا لکٹ بچی کوتا برداشت کس گرمی شرمی کربلوک چھو مادان سکیو مادان کوتا برداشت کس یا امیس تنس بابا پانی پیاس لگ گئی عباس رضی اللہ عنہ اس وقت چشمانی مبارک ہوگی کیا خوش بچ منگان چکا چیز آپ کو بھی اگر اپنا بچہ مانگے گا کوئی چیز بتا کیا ہوتا ہے اگر بچہ مانگے ہمیز دلیل بابا میں گوش چاکلیٹ یہ کنسی وزم مگر ہمیز دی کہ بچے سے محبت ہوتی ہے سکینہ آئی رضی اللہ عنہ دنس بابا تریش لجل لگس تریش اتام چاکے گمی سے شہیر حضرت عباس رضی اللہ عنہ کو حضرت امام حسین دنس حسین سکینہ شمانگل تریش مدی اجازت بنیر کربل کس مدان اسکن بان تریش دنس اے عباس سشام اخری سہارا اگر ست گریوک یہ علم کس تل میں یہ کیفل کس پکنائی میں حضرت عباس رضی اللہ عنہ دن اے حسین مدی اجازت بان تریش میں شن برداش گسن یہ معصوم بچ مرنا تریش دا جے ہمائی منچ لڑے یا سیتن نمن معصومن کیا کور یہ بچو کیا کور یہ بچو کیا کور حسین اندت اجازت میں جا کے پانی لے آؤ الی اندر نے بردراو حضرت عباس رضی اللہ تعالی عنہ یہ گو میدان کربل من سڈر گو نہر فرات ازنش تواریخ من شامت ایم جس پنیس گوریس تریش حضرت عباس رضی اللہ عنہ نہر فرات ازنش گو ایم دب گوریز دبنا چچا تریش دبن گوری پھر پنن روی ہو کن ایم تی چین تریش کیا ایم دبن درش اہل بیت اتحار کیا نبی سن غلام چھفا گئی بچما تریش سکینہ چتریش دا دی زھٹ زھٹ کارن بچما تریش دبن ایم تی چین نیری فرات از مزی تریش دام کی منچے یا پان عباس مگر انتی چین پان تو تام دبنی تام نوات نام حضرت سکینہ تریش برن تریش رٹن نیری فرات من مشک برن یزیدی لشکرن کوریلار دبن اگر یہ تریش خمس ملوت تیل بچو نیش کے ایس من روز نزندگان دوان کے چو دوران کے چو یک وٹ کریو حمل حضرت عباس رضی اللہ تعالیٰ نواز فرمان یلی اور واپس چونیرن یزیدی لشکراو ایم کوری کوٹ گیا راو حضرت عباس رضی اللہ نواز عباس انتوش تلوار کہن چنے کن عباس اس بوشت اما ایم آئی اکی لیٹی اکوٹ کور خمل ایک یزیدی لشکر من گو اک شکسا ایم کور تلواری ہندوار یلو یونمیس ایت بازوی مبارکس یم سویتی تلوار اس چلا عباس شوشر علم چوئے کھڑے یا ام بیس بازوی مبارکس دباو علم پہ کیا عباس رضی اللہ عنہ امینی تریش مشک ابرن دندان مبارکان من دبن مجھے سکینہ کو پانی دینا ہے میں نے سکینہ سے وعدہ کیا ہے پکارے عباس اے سکینہ میں پانی لاؤں گا خوب پینا پکارے عباس اے سکینہ میں پانی لاؤں گا خوب پینا کٹے ہے بازو چھدا ہے سینہ ابھی میرا سر کٹا نہیں ہے حسین جیسا شہید اعظم
जहाँ में कोई हुआ नहीं है, छुरी के नीचे गला है लेकिन किसी से कोई गिला नहीं है। ओ दूत जब सर पे तेग तोले हुसैन सजदे में गिर के बोले, ओ दूत जब सर पे तेग तोले हुसैन सजदे में गिर के बोले, मदीने वालों गवाह रहना नमाज मेरी कजा नहीं है। मदीने वालों गवाह रहना नमाज मेरी कजा नहीं है। हुसैन जैसा शहीद आजम जहां में कोई, हुसैन जैसा शहीद आजम जहां में कोई हुआ नहीं है। गरीब उम्मत की बेबसी पर, गरीब उम्मत की बेकसी पर हुसैन का सर कटा है, लेकिन यजीद जैसे शकी के आगे, यजीद जैसे शकी के आगे हुसैन का सर झुका नहीं है। हुसैन का सर झुका नहीं है। हुसैन जैसा शहीद आजम जहां में कोई हुआ नहीं है। छुरी के नीचे गला है लेकिन किसी से कोई गिला नहीं है। अब्बास رضی اللہ عنہ لڑن لڑن شہید گسا کریکٹ سے جزیر دنس حسین میری بیٹی سے معافی مانگنا کہنا کہ عباس تیرے لیے پانی نہ لا سکا۔ حسین رضی اللہ عنہ سے حضرت عباس رضی اللہ عنہ شہید گئی، اب ٹوٹ گیا تھا، اب میدان کربلا میں آئے اور عباس رضی اللہ عنہ کے جسم کے جو ٹکڑے تھے وہ جمع کر رہے ہیں، یاران مانے کرن جمع ٹکر، پتہ انہیں خمس مز، پتہ انہیں نزدیک، پتہ صبر، پتہ جرت، مکلو عباس رضی اللہ عنہ اورا واپس اس کو پہرا ایتو چھن پنن اردہ وہر مہراز بچوں سے کس کس کو محبت ہے چھنا سائر نہیں حسین اس جو سپنن اولادن سے کیا محبت اندر التصاب ایتو چھن اردہ وہر لچو حضرت علی اکبر پانس گنڈان کیا سفر سامان گبرہ کوت تنس بابا مجھے اجازت دے دو اردہ وہر جوان حضرت علی اکبر فرماوا یمسن روی اس رلان جناب محمد وہیں کس شکل وہیں کت حسن حسین اس چھ پتا یہ نیریور ایتین جنت من دھوم کڑنے عباس حضرت امام ابراہیم علیہ نبی علیہ السلام صاحب جنت من دھوم کڑنت اسماعیل سے بدل آو زباہ کرنا مگر یہ چھن سکڑنی شن یہ چھنیرن حضرت حسین سن لخت جگر تنس گوبرا ٹھیک گس اندر ہے پنی ماج رکھ حضرت شہرہ بانو رضی اللہ عنہ اندر صاحب حضرت علی اکبر خیم چھنا صاحب بیس خیم اس مزید مزید پردہ نشین خواتین آس رخصت ہے تن ماج موج وستود بوس دی تن پنجز بچس نال مجھ روٹن حضرت علی اکبر رس گبرا کہاں جانے کا ارادہ ہے تن ماں بابا کو اب میری ضرورت ہے مجھے اجازت دے دو دراؤ میدان کربلا سکون دراؤ میدان کارزار سکون حضرت علی اکبر مگر اچھ پوف حضرت زینب رضی اللہ عنہ تنس گورا دراکھا اہن مانی پوشی بدراس میں دی اجازت سوش منظر کیا ہے منظر کیا ہے اس کو امیجن کرو آپ تو ہنیو میدان کربلوکس واقعہ پنن چشمن بروٹ کہیں ساتن علی اکبرن آئیس اجازت فتمت پننس مہلیس
امہ خاطر کہ مے دی اجازت شہادت یل اندر ات رخصت ہت دراو ات ودان ودان سری گرس کھوت حضرت علی اکبر یہ پکنک ہوں ناو گر چھ پکانی علی اکبرس پہ نظر اما دلیل کیا بون کن ترو نظر ات وچن سکینہ رضی اللہ عنہ ات گرس پائن کرتا میرے بھائی گس میں کی بہ کمس سی گند مے کس نی مدینہ مے کس وات نائی در مدینہ منورہ مے ترا ہوئی فرمان علی اکبرس اوش یہ وہ سارے اوش یہ وادان حسین رضی اللہ عنہ روٹ نال مت علی اکبر دنس گھبرا وی دراک مگر واپس ایزی واپس ایزی اجازت دتنس یہ گو میدان کربل کن یل میدان کارزارس کن گو ات علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ لڑن یہ لڑن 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 امس لج تریش ام واتن وصل جہنم ات کہین ہکن پوشت علی اکبرس یہ آو اور واپس بی آو دروازس پہ مل سندس حضرت امام دنس گھبرا مے دپے نا واپس ایزی دنس بابا پانی نے مجھے ستایا بھوک لگ گئی کیسا گوسو باب ووتھس حضرت امام حسین دنس بیٹے مے لکٹ ترمس رسول کریم دہان مبارکس من زبان مبارک تلت ثمت ترا پن دہان بہ ترا سو زبان ات دہانس امام حسین تج پن زبان مبارک یہ ترون امام حسین علی اکبر سندس دہانس من علی اکبر فرماون دبن ابھی تک بابا پیاس تھی لیکن اب ساری پیاس بجھ گئی یہ وہ نواسا تھا یم تم غلاب نبی تاجدار ہند امن ہند دب لگن تہ برداشت اس کرن رسول کائنات امن لر اس بہنا خطب دن وز جناب نبی تاجدار واز پران تو امام حسین اور یون ممبر پہ بون وسان تاجدار دپان میس حسین گوس کیا لگن یہ حسین میدان کربل من ربس منگن خدایا صبر میان ربس صبر دو یزیدیو کیا تھو پر ترین دہن آئی مسجد نبیس من نماز ہی نہ پرنس ترین دہن کہین پر گپن آئی گنڈ چاروئی گنڈ یزیدن ایم سی ون خطر رحمت اللہ علیہ بے حیائی کرنون مدین چن خواتین انسید کرنون غلط یہ ذلیل تھا بدبخت دوست شرے دوست ڈاکو یہ ناس اقتدار اس لڑے یہ اس دین اسلام اس لڑے اگر نہ امام تم ساتن میدان کربل مز پن اولادن قربان کرے خبر سان مسجد ہند امام ما آسان شرے ڈاکو بے حیا بد کردار آؤ حسین کا پیغام سننے والوں سنو حسینی اگر بننا ہے تو بے حیائی کو ترک کرو شراب کو ترک کرو بد کرداری کو ترک کرو او کن مگسی بسوس حسینی حسین اندت امی خطر پنم جان حسین دت امی خطر پن لخت جگر کوتا کرب بیان کرب لوک بیان یہ مختصر بیان شارٹ بیان تہ برو کئی لیکن کربلا جب پڑھو گے جب سنو گے خدا کی قسم ژے نہ روزی نہ بتس مول ژے روزی نہ کھینس مول ژے روزی نہ چنس مول مگر اگر ژٕ پرکھ کربلا کیا ہو اسلام زندہ ہوتا ہے قتل حسین اصل میں مر گئے یزید اصلی کام اس لیے حسین ہی بنیو حسین سے کرو محبت سوت الاولیاء شو ہے پیغام دیوان
तुम्हें तुम दावत दिवान तुम करो पन्न बचन सत दीव तम अवलियान हूँ मोहब्बत अहल बैतल हूँ मोहब्बत तवे सऊतल अवलिया तम यह लकुट मकुट अक् लिटरेचर वात नावान यु नाव सीरत फातिमा क्या नाव जमस हुसैन सोहबत आमस ग हुसैन साज सह सह फातिमा कस कस खातून फातिमा सदाए मदीना डाय हथ नाथ सऊतल अवलियान कर्म जमा अलमाई करामो नातन दिसम नजर पत्म नात कम जमा बेश किताब शान वाल दैन मलिस माज हज खदमत इमन हज अजमत इमन हुंद वकार क्या।